اما، هاڻي مال پري پري تائين ڪاهي وڃڻو ٿو پوي. منهنجي ٽنگن ۾ ايترو ساهه ناهي. سڀاڻي کاڌي پاڏي کي موڪلجانء. اما، ڇوري کي نڀاڳ ڇڏي ته ان کي مال سان موڪليائون نه. اما، ايترو به ادي پاڏي کي نڀاڳو نه چئو. ائين نه ٿئي جو سڀاڻي هر ڪم کان جواب ڏيئي ويهي رهي. وڌيڪ نه ته ٻه ڏينهن ته وڃي. اچي رات پڻي ته گڏجي ڇوري کي مرليون وڄائينداسي. من ڇوري جو نانگ ريجهي پوي. اما، ادا رجهي يا نه رجهي، مان ڪانه ويندس، بابا کي موڪلجانء. يقين ڪر اما، منهنجي پيرن ۾ لڦون پئجي ويون آهن، هلڻ به نٿو ٿئي، ڏاڍو سور ٿو ٿئي پيرن ۾. رات تيل گرم ڪري پيرن کي هڻجانء پٽ، الله ڪندو فائدو پئجي ويندئي. جي اما هڻندس، مال واڙي ۾ ڇڏي آئي آهيان، وڃي ڏوئي اچ. ۽ ها اما، پرن کي به ڇڏجانء، جيڪو پاء ڏيڍ نڪتو. تون ويهه اما، اهو ڪم مان ڪري ٿي وٺان. پوء کڻي مان ويندس اما. يقين ڪر نه، منهنجي پيرن ۾ هاڻي لڦون پئجي ويون آهن، نور ڀٽاري جو قسم. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.